هي نيم خودڪار هٿيار آهي. آمريڪا جي قانون موجب ڪو به شهري اهو هٿيار رکي سگهي ٿو. هي اهو ئي هٿيار آهي جنهن سان تازو لاس ويگاس ۾ 58 ماڻهو قتل ڪيا ويا. نيم خودڪار هٿيار 10 سيڪنڊن ۾ 30 گوليون فائر ڪري سگهي ٿو. لاس ويگاس قتل عام ۾ استعمال ٿيل هٿيار توڙي جو نيم خودڪار هيو پر قاتل ان کي ائين ٺاهيو جيئن 10 سيڪنڊن ۾ 90 گوليون فائر ڪري سگهجن. ائين هڪ قانوني هٿيار غير قانوني بڻجي ويو. عام طور تي خودڪار هٿيار جي مدد سان 7 سيڪنڊن ۾ 98 گوليون فائر ڪري سگهجن ٿيون. آمريڪا ۾ 1986 عيسويء جي قانون تحت خودڪار هٿيار رکڻ تي پابندي آهي. Virginia Tech, Fort Hood, Aurora, Sandy Hook, San Bernardino, Orlando خونريزيء ۾ قاتل نيم خودڪار هٿيار استعمال ڪري چڪا آهن، جنهن ۾ قاتل صرف بندوق جي ميگزين ۾ تبديلي ڪئي، جيئن ان ۾ 99 کان وڌيڪ گوليون اچي سگهن. لاس ويگاس ۾ قاتل ميگزين جي تبديلي سان گڏ بندوق ۾ هڪ بمپ اسٽاڪ پڻ لڳايو. بمپ اسٽاڪ جي مدد سان مسلسل ٽرگر تي دٻاء رهي ٿو ۽ وڌيڪ تيزيء سان گوليون فائر ٿينديون رهن ٿيون. 1986 جو قانون جنهن تي آمريڪي صدر رونالڊ ريگن صحيحون ڪيون هيون، ان موجب خودڪار هٿيار تي پابندي آهي. I do believe that an AK-47, a machine gun, is not a sporting weapon or needed for defense of a home. ساڳئي ئي قانون ۾ عام هٿيار کي مشين گن ۾ تبديل ڪرڻ تي پڻ پابندي مڙهي وئي آهي. 2010 عيسوي ۾ الڪوحل، ٽبيڪو ۽ فائر آرمز جي شعبي پنهنجي ويب سائيٽ ۾ لکيو جيئن ته بمپ اسٽاڪ صرف هٿيارن جي خوبصورتي لاء استعمال ٿين ٿا ان لاء اهي غيرقانوني نٿا ٿي سگهن. 2013 ۾ سينڊي هڪ قتل عام کان پوء سينيٽر ڊائن فائن اسٽائن هڪ بل پيش ڪيو ته بمپ اسٽاڪ تي پابندي مڙهي وڃي پر افسوس اهو بل آمريڪي سينيٽ ۾ ووٽ لاء پيش نه ٿي سگهيو ۽ بمپ اسٽاڪ جي مدد سان قاتل لاس ويگاس ۾ 58 ماڻهن کي قتل ڪري ڇڏيو.